سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. ھي تڪرار ھي تڪرار. منهنجو ميٽر سدائين خراب رهيو آهي درو. تون منهنجي ڦڏن کي ڪڏهن به منهن ڏئي نه سگهندين. ان ڪري مون فيصلو ڪيو آهي ته تنهنجو ۽ منهنجو رستو اڄ کان پوء الڳ. موسيٰ، اگر جي تون مون کان الڳ ٿيڻ چاهين ٿو، اڳتي هلي تون پڇتائيندين ۽ سورن ۾ اچي ويندين. توکان پهريان به جيڪي مون سان مسئلا ٿيا، مان انهن کي پاڻ منهن ڏنو. تنهنجي هجڻ يا نه هجڻ سان موسيٰ جي مٿان ڪو به فرق ڪونه پوندو. جڏهن مير انهي ڇوڪريء کي وٺي هتي پهچندو نه، اڪبر تڏهن انهي بهاول جو منهن ڏسڻ وٽان هوندو ۽ پوء ئي اسان انهي اٺ کي جورابا پارائي سگهون. بخت مون سان شادي ڪرڻ چاهي ٿو. ۽ چوي پيو، جا تون مير کان طلاق وٺ يا مان مير کي ماريندس. اهو بخت جو فيصلو ناهي، اهو منهنجو به فيصلو آهي. مان توکي مير سان ڪڏهن به زندگي گذارڻ تي راضي نه ٿيندس. تنهنجي ڀڄڻ جا سڀ رستا بند ٿي چڪا آهن بخشڻ. هاڻي عزت انهيء ۾ اٿئي ته هتي چپ ڪري بيهه ته دل سان فيصلو ڪندوسانء. نه ته توکي ته خبر آهي نه ته مير جو موچڙو گوليء کان وڌيڪ گهاء ڏيندو آ. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.